الیکشن کمیشن ءَ پی بی 44 کوئٹہ ءَ چہ عبید اللہ گورگیج ءِ اگدہ ءِ جارانک بحال کتگ۔ عبید گورگیج ءَ بلوچستان ہائی کورٹ ءِ جج ہوار ٹریبیونل ءَ نااہل قرار داتگ۔ عبید گورگیج ءَ ٹریبیونل ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ سپریم کورٹ ءَ عبید گورگیج ءِ نااہلی ءِ جارانک کالعدم قرار داتگ۔ کوئٹہ ءِ سردار بہادر خان وومن یونیورسٹی ءِ 13 استاد ءِ درملک روپوش بوگ ءِ انکشاف بوتگ۔ سرکاری ہرچ ءُ درچ ءِ سرا پی ایچ ڈی کنگ ءِ واستہ درملک ءَ روکیں استاد 6 سال گوزگ ءَ پد ملک ءَ واتر نیاتکگ اَنت۔ وومن یونیورسٹی ءَ درملک ءَ چہ واتر نہ آہگ ءِ سرا استاداں نوٹس شنگ کنگ بوتگ۔ سردار بہادر خان وومن یونیورسٹی ءِ انتظامیہ ءَ درملک ءَ چہ واتر نہ آیوکیں استاداں نوٹس شنگ کتگ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام، بی I S P ءِ چیئرپرسن روبینہ خالد ءَ بے نظیر کفالت ءَ رجسٹر کہولانی واستہ سے ماہی ادائیگی ءَ گیشی ءِ جار جتگ۔ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ سے ماہی زراں 3000 کلدار ءِ گیشی ءِ جار جنگ بیتگ۔ آئی ءَ پد انوگیں زر 10500 کلدار ءَ چہ گیش بوہان ءَ 13500 کلدار بوتگ، آ کہ ہمک سے ماہ ءَ پد کہولاں دیگ باں۔ او جی ڈی سی ایل ءَ بلوچستان ءِ ضلع ڈیرہ بگٹی ءِ دمگ اوچ شریف ءَ گیس ودی کنگ ءِ بنگیج ایر کتگ۔ اے نوکیں دریافت ءِ وسیلہ ءَ ہمک روچ 5 ملین اسٹینڈرڈ کیوبک فٹ گیس ودی کنگ بیت، آ کہ گیس تنگی ءَ گرودار کنگ ءَ کمک کنت۔ کمپنی ءِ تکنیکی مہارت ءُ جوانیں گواجن ءِ سبب ءَ اوچ شریف ءَ 1345 میٹر ءِ جہلانکی ءَ داں کوچگ بوتگ، آئی ءَ چہ گیس ءِ نوکیں دریافت ممکن بوتگ۔ او جی ڈی سی ایل ءِ گہتریں اقتصادی کارکردگی ءِ سبب ءَ توانائی ءِ پڑ ءَ 41.02 ارب کلدار ءِ نپ رستگ۔ بلوچستان ءِ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ موسم سرما ءِ ہار ءُ برفگواری ءَ چہ رکگ ءِ واستہ یک جامع پلان جوڑ کتگ۔ پی ڈی ایم اے ءِ ڈائریکٹر جنرل جہانزیب خان ءَ گوشتگ کہ درستیں ضروری تیاری سرجم کنگ بیتگ اَنت۔ برف صاف کنگ ءِ واستہ مشینری ءُ ریلیف کیمپ ءِ قیام ہم شامل اِنت۔ قلعہ سیف اللہ ءِ دمگ کان مترزہی ءَ قومی شاہراہ ءِ سرا یک ریلیف کیمپے جوڑ کنگ بوتگ ءُ کمکی عملہ ءُ مشینری تعینات کنگ بیتگ اَنت۔ محکمہ موسمیات برفگواری ءِ پیش گوئی ءِ بن ءِ سرا زوت گامگیج زوری۔ پاکستان ءِ صوبہ پنجاب ءِ جتائیں شہر لاہور، جہلم، سرائے عالمگیر، ننکانہ صاحب، شاہ کوٹ، کالا باغ، گجرات ءُ کش گور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءَ چہ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ بوتگ اَنت۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 4.8 ریکارڈ کنگ بوتگ۔ مرکز کھاری ءِ نزیک ءُ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ سروزیر کے پی کے اسلام آباد ءَ زہرشانی ءِ نیام ءَ دزگیر مردمانی رہائی ءِ واستہ مزن وزیر شہباز شریف ءَ نمدی نبشتگ۔ سروزیر علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ صوبہ ءِ شہریاں بے سبب دزگیری ءِ سرا تشویش اِنت۔ نمدی ءِ ردا انوگیں ویل ءَ پد خیبر پختونخوا ءِ شہری نشانگ جوڑ کنگ بوگ ءَ اَنت۔ در قانونی دزگیری خیبر پختونخوا ءِ شہریاں زوت یلہ کنگ بہ باں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ چشیں گامگیج انصاف ءِ اصولانی ہلاپ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ تیزی رجحانی، اسٹاک مارکیٹ ءَ 100 انڈیکس ءَ 1,06,000 پوائنٹ ءَ چہ برز تریں سطح ءَ سر بوتگ۔ گوستگیں بیپار ءِ ہفتگ ءِ گڈسرا پاکستان اسٹاک مارکیٹ ءَ 1,05,000 پوائنٹ ءِ سرا بند بوتگ۔ ایئر کوالٹی انڈیکس ءِ گوشگ اِنت کہ کراچی ءِ فضائی معیار سک ہراب اِنت۔ فضائی معیار ہراب بوگ ءِ سبب ءَ کراچی ایئر کوالٹی انڈیکس 229 ریکارڈ بوتگ۔ اے کیو آئی ءِ ردا 151 ءَ چہ 200 انڈیکس مضر، 201 ءَ بگر 300 سک مضر صحت ءُ 301 ءَ چہ برز انڈیکس خطرناکیں آلودگی ءِ درشان کنت۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ شہر ءِ آسمان صاف ءُ شپ ءَ موسم سرد بوگ ءِ گمان اِنت۔